سيداتي سادتي، السلام عليكم ومرحبا بكم في حلقة جديدة من سلسلة تسيير المقاولة على موقع دار المقاولة. في الحلقة ديال اليوم غادي نطرقوا الموضوع ديال لاناليز ديال لا ستركتور فينانسيير ديال الشركة ديالنا. كيفاش اون اناليز هاد لي زومبلوا اي لي ريسورس ديال الشركة ديالنا باش نتخذوا القرارات والاجراءات المناسبة. هذا الموضوع غادي نطرقوا ليه عن طريق النقاط التالية. اولا غادي نعرفوا شنو هي لا ستركتور فينانسيير، من بعد غادي نطرقوا لي نوسيون ديال لو فون دو رولمون، لو بوزوان فون دو رولمون اي لا تريزوري نت. وكذلك غادي نشوفوا شنو هما الوسائل اللي كيخليونا اون اميليور لا ستركتور فينانسيير ديال الشركه ديالنا. اذا شنو هي لا ستركتور فينانسيير ديال الشركه ديالنا؟ لا ستركتور فينانسيير هي مجموعه من لي زومبلوا اي لي ريسورس اللي تيشكلوا ان اكيليبر تيخليونا نسيروا الشركه ديالنا على الوجه المناسب. في لا ستركتور فينانسيير ديالنا كاين لي ديت ا لون تيرم، كاين لي ديت ا كور تيرم، كاين لي كريدي بانكير، كاين لي ديت فورنيسور، لي ديت سوسيال الى غير ذلك. وفي لي زومبلوا on a les emplois à long terme اللي هما les investissements, on a les emplois à court terme اللي هما les stocks et les créances clients, ou l'équilibre بيناتهم كيعطيونا une situation de trésorerie nette. الهدف من الاناليز ديال لا ستركتور فينانسيير ديالنا هي نعرفوا كيفاش غادا الشركه ديالنا ونعرفوا شنو هما مكامن الخلل ديال الشركه ديالنا باش نتخذوا الاجراءات المناسبه اللي كتخلينا نضمنوا السيروره ديال الشركه ديالنا ونضمنوا البقاء ديالها مستقبلا. اذا اجي نشوفوا شنو هما لي 3 نوسيون اسونسييل ديال لاناليز ديال لا ستركتور فينانسيير ديال الشركه ديالنا، التركيبه الماليه ديال الشركه ديالنا. اولا لا بروميير نوسيون هي لو فون دو رولمون. لو فون دو رولمون هو مجموع ديال لي ريسورس ا لون تيرم اللي كيبقاو في الشركه ديالنا من بعد ما كنحققوا دي زومبلوا ا لون تيرم. باش نشرحوا شنو هو لو فون دو رولمون خصنا نعرفوا ان لو فون دو رولمون هي لا ديفيرونس انتر لي فون بيرمانون اي لي اكتيف ا لون تيرم. لي فون بيرمانون هما الموارد الماليه ا لون تيرم اللي متاحين للشركه ديالنا. على سبيل المثال نقدروا نقولوا لي كابيتو بروبر، لي ديت دو فينانسمون ا لون تيرم الى غير ذلك. هادو سي دي فينانسمون بيرمانون اللي كيبقاو في الشركه ديالنا لمده طويله. بالمقابل كاين لي زاكتيف ا لون تيرم، لي زانفيستيسمون ا لون تيرم ولا لي زاكتيف ايموبيليزي. هما مجموعه ديال لي زانفيستيسمون، استثمارات اللي كتقوم بها الشركه على مدى طويل. هاد الاستثمارات يقدروا يكونوا مثلا لي زانستالاسيون تكنيك باش كتخدم الشركه، يقدر يكون عندها اون يوزين ولا ان سيج سوسيال ولا ان لوكال فين كتبيع لي برودوي ديالها. اذا لا ديفيرونس انتر لي فون بيرمانون، لي كابيتو بروبر et les dettes de financement avec les emplois stables à long terme اللي هما كيف ما قلنا لي زانفيستيسمون كيعطينا ان فون دو رولمون. يعني من بعد ما on a financé les investissements nécessaires l'activité ديال الشركه ديالنا، شنو هو لو فون دو رولمون اللي كيبقى لينا pour financer l'exploitation ديالنا. l'exploitation ديالنا لو فينانسمون ديالها نقدروا نعرفوه من لا دوزيام notion اللي هي le besoin en fonds de roulement. Le besoin en fonds de roulement il y a la différence entre les actifs à court terme et les passifs à court terme. Les actifs à court terme huma les stocks, les créances clients et les autres créances envers divers débiteurs. Les stocks huma فين تنسجلوا في la comptabilité ديالنا les produits اللي صيبناهم ولا نتجناهم ومازال ما بعناهمش لي كليون. علاش ils font partie du besoin en fonds de roulement؟ حيت هاد لي ستوك حطينا فيهم des moyens باش on les a produits, donc ils ont consommé de l'argent, ils ont consommé des ressources autant que مازال ما خرجناهمش من الشركه ديالنا ومازال ما بعناهمش ومازال ما تحولوش لدي créances clients، مازال خاصنا des ressources pour financer هاد le stock ديالنا. ملي كنبيعوا لي ستوك تتحول من لو بري دو ريفيان ديال الستوك ديالنا كنزيدوا عليه لا مارج وكنزيدوا عليه لا تي في ا و تتولي اون كريونس انفير لو كليون.
à partir du moment où nous avons la livraison ديالنا. Les créances clients, c'est une mobilisation de ressources. Et tant qu'on n'a pas encaissé l'argent ديالنا كما شفنا في الحلقات السابقة, تبقى هذا le poste client il nous coûte de l'argent. حيت هذاك les ressources اللي جبنا من le fonds de roulement ديالنا, à savoir les capitaux propres ou là les dettes de financement, حطيناهم في un poste client اللي خاصنا on doit le recouvrer باش ما يتقامش علينا غالي le financement ديالو. كذلك في l'actif circulant, on a d'autres créances envers l'État مثلا, lorsqu'on a un crédit TVA au خاص الدولة تردو لينا, et on a d'autres créances envers مثلا des employés اللي عطيناهم des avances sur salaire إلى غير ذلك. هذا فيما يخص l'actif circulant. أما فيما يخص le passif circulant اللي هو فيه essentiellement les dettes fournisseurs ديالنا. اللي خصنا نعرفوا أننا ملي كنديروا مشتريات من عند الممولين ديالنا تعطيونا ان ديلي دو ريغلومون كيف ما شفنا في الحلقات السابقة. هذا لو ديلي دو ريغلومون سي اون سورس دو فينانسمون. Au lieu d'avoir un financement qui est rémunéré avec les investisseurs ou avec les banques, les fournisseurs qui ont un délai de paiement qui peut être 60 jours ou 90 jours, à حسب ce qui est prévu dans le contrat. Ou le délai de règlement, بحال تعطيونا une facilité de caisse, تعطيونا les produits باش نخدموا وما غادي نخلصوهم مننا لشهرين أو 3 أشهر. إذن la différence ما بين l'actif circulant اللي هو les stocks, les créances clients, les créances envers les divers débiteurs et les créances envers l'État, et le passif circulant اللي هما les dettes fournisseurs, les dettes sociales, les dettes envers les salariés اللي كنا مازال ما خلصناش ليهم des rémunérations, et les dettes fiscales, تعطينا un besoin en fonds de roulement. شنو هو le fonds de roulement اللي تنحتاجوا ليه pour financer l'exploitation courante ديال الشركه ديالنا. إذن كيف ما شفنا كاينه لا نوسيون ديال le fonds de roulement ou la notion de le besoin en fonds de roulement. La différence بيناتهم كيعطينا la trésorerie nette. كما شفنا في الحلقة السابقة ديال le plan de trésorerie prévisionnelle, la trésorerie nette اللي هي la différence entre les ressources disponibles à long terme et le besoin de financement ديال l'exploitation ديالنا, كتعطينا soit une trésorerie nette excédentaire, soit une trésorerie nette déficitaire. في la trésorerie nette excédentaire, تيكون عندنا de l'argent en plus, وهذا كيعني أن l'entreprise ديالنا elle se porte bien, أنها elle dégage des marges, يعني les ventes ديالها تيخليوها تاخذ des ressources أكثر من les ressources اللي كتخلص au moment ديال les achats مع les fournisseurs ديالها. وفي هذه الحالة c'est un indicateur اللي كيبين لنا أن الصحة ديال الشركة ديالنا elle se porte bien وكتخلينا نزيدوا لقدام ونحققوا دي انفستيسمون بهذا لا تريزوري. على العكس الا كان عندنا اون تريزوري ديفيسيتير اللي خاصنا نعرفوا في هذا الاطار ان بليزيور كوز يقدروا يخليونا تكون عندنا هذا لا تريزوري نت ديفيسيتير. لا بروميير كوز تقدر تكون لاكتيفيتي ديالنا الي ديفيسيتير, يعني اننا لو بري باش كنشريو من عند لي فورنيسور وكنزيدوا عليه لي زوطر شارج اللي كنخلصوا سواء لي سالير سواء الضرائب او غير ذلك او لي فري جينيرو مثلا, il couvre pas les encaissements اللي كناخذوا من عند لي كليون ديالنا. في هذه الحاله خاصنا نشوفوا لي كو ديالنا اي لي بري دو فونت ديالنا. في هذا الاطار تقدروا تشوفوا الحلقه الخاصه بلو برايسينغ اي لو كالكول ديال لي كو ديال الشركه ديالنا. Parmi les causes ديال une situation de trésorerie nette déficitaire, يقدر يكون le décalage entre les délais de règlement client et les délais de règlement fournisseur. في هذه الحالة تقدر تكون la rentabilité ديال الشركة ديالنا elle pose pas problème, ولكن خاصنا نعرفوا أن les clients ديالنا تيخلصونا en retard وحنا كنخلصوا les fournisseurs قبل منهم, ce qui crée un décalage اللي كيعطينا une situation de trésorerie nette déficitaire. في هذا الإطار اللي خصنا نعرفوا أن que ce soit la situation de trésorerie déficitaire ou la bénéficiaire, خاصنا ناخذوا des actions. En cas de situation de trésorerie bénéficiaire, خاصنا نديروا des placements باش نربحوا ونحققوا أرباح من هذا الكابيتال اللي كنتوفروا عليه. Ou en cas de situation de trésorerie déficitaire, خاصنا ناخذوا des actions باش la société ديالنا ما طيحش في des cessations de paiement. بخلاصة
اللي خصنا نعرفوا ان لا ستركتور فينانسيير ديال الشركه ديالنا نقدروا on l'analyse à travers trois indicateurs. Le premier هو le fond de roulement. كيف ما قلنا le fond de roulement هي la différence entre les emplois stables et les ressources stables. Les ressources stables اللي كنلقاو فيها le capital social الراس مال ديال الشركه وكنلقاو فيها les dettes financières à long terme اللي كناخذوهم سواء من عند les investisseurs سواء من عند les banques ديالنا. Les emplois stables هما les investissements استثمارات اللي كديرهم الشركه à travers notamment la construction ديال un siège social ولا مثلا des installations techniques اللي كيستعملوهم في la production. هذا le fonds de roulement ديالنا il sert à financer un besoin en fonds de roulement. Le besoin en fonds de roulement قلنا هو la différence entre l'actif circulant, les stocks, les créances clients, les créances envers l'État et les créances envers les employés éventuellement et le passif circulant, les dettes envers les fournisseurs, les dettes sociales et fiscales et les dettes envers les autres créanciers. اللي خصنا نعرفوا في هذا الإطار. إذا كان le fonds de roulement ديالنا négatif, يعني on a des emplois à long terme plus que les fonds propres disponibles, ou bien le financement permanent ديالنا ما كيسمحش لنا اننا on couvre la totalité ديال les emplois stables. في هذه الحاله on finance le haut ديال le bilan ديالنا par le bas du bilan à travers notamment le besoin en fonds de roulement ou là les découvertes bancaires. هذه la situation elle est dangereuse pour l'entreprise حيت de un le coût ديالها il est élevé. Le coût de financement à court terme il est plus élevé que le coût de financement à long terme. Et ثانيا تقدر تعرض الشركه à des situations de cessation de paiement إلا ما قدرناش نخلصوا les fournisseurs ديالنا. La situation normale هو le fonds de roulement ديالنا كيسمح لنا on couvre le besoin en fonds de roulement ديالنا et la différence كيبقى une situation de trésorerie excédentaire. لهذا تنقولوا ان une situation de trésorerie excédentaire تقدر تدل على ان الشركه بصحه جيده وانها كتحقق une rentabilité suffisante. وفي المقابل une situation de trésorerie négative كتدل على ان الشركه عندها سواء un problème de rentabilité ou là عندها un problème de recouvrement et de délai de paiement ديال les clients et les fournisseurs ديالها. وصلنا لنهايه ديال الحلقه ديال اليوم اللي كتخص لاناليز ديال لا ستركتور فينانسيير ديال الشركه ديالنا. الا كان عندكم تساؤلات ما تردوش طرحوهم لنا على الموقع ديال دار المقاول، كما يمكن لكم تجاوبوا على الكويز الخاص بالحلقه. تنضرب لكم موعد في الحلقه القادمه والى اللقاء.